Sedema metirsiya xelkê herêmê. Dem baş û bi xêr hatin bernamek din ya Kurd Connection ji Dengê Amerîka li Washington. Xwepêşander îro Yekşemê li nêzîk wêstgeha Kabaje Karuizawa Japonê kom bûn berî destpêkirina civîna welatên dewlemendên grûpê G7 li demê ku wezîrên dervên welatên dewlemend digene hev li wê havîngeha Japonê ji bo kombûneka sê rojî. Ev civîn ku dê wezîrên derve yên Amerîka, Japon, Elmanya, Brîtanya, Fransa, Kanada, Îtalya û nwênerê Yeketiya Ewropî lê amade bin, dê pêşekî be ji bo civîna bilind a bi navê Serkirdeyên Hîroşîma li meha 5 Gulanê bi serokatiya Serokwezîrê Japonî Fumio Kishida. Li demê ku dijberên civînê dibêjin ne rewa ye civîn bi tenê ji bo welatên dewlemend be, piştevanên wê alayên welatên beşdar û piştevanîkirinê li û pêşwaziyê li rêberên wan welatan bilind kiribûn. Duhî şembûyê çekdarekî teqa li sedan kesan kir li parka ka wîlayeta Kentucky de û du kes kuştin çarîndî jî birîndar kirin. Polîsan got nêzîkî demjimêr nehî şevê duhî şembûyê ew rûydan li parka Chickasaw li bajarê Louisvilleê, Kentucky qewimî. Paul Humphrey, cêgirê birêveberê polîsên bajar got bi sedan kes li parkê bûn dema çekdarekî teqa li komên wan kirî. Şeş ji wan ber guleyan ketin. Humphrey got jî heta niha kes nehatiye şahidiyê li ser wê rûdanê bide. Polîsan daxwaz ji her kesî kiriye zanyarî hebin digel berpirsan hevkariyê bike. Dadwerê Dadgeha Bilind a Amerîka Samuel Alito li roja Eynî biryareke dadgeheke wîlayeta Teksas ji bo sinûrdarkirina bidestxistina hebên mifepriston yên ji ber birinê ragirt. Ragirtina biryara wê dadgeha Teksasî dê pêtir demî bide bilindtirîn dadgeha Amerîkî heta biryara dawî bide li ser hewla birêveberiya Serok Joe Biden ya berevaniyê ji azadiya bikarînana van hebên herî karîger yên ji ber birinê yan dawî înana dû caniyê hevdemê fişarên komelên dijî ji ber birinê. Ew biryara dadgeha parêzyar ku serederiyê digel pirsên lezgînên wîlayetan dike, biryara wîlayeta Teksas radigire û li gora wê jî ew heba bi dawî înana dû caniyê dê berdest be heta ku dadgeha bilind biryara dawî bide. Li roja eynî Wezareta Dadê ya Amerîkî û kampaniya duristkirina wan heban daxwazeka lezgîn ji dadgeha bilind kir heta ku biryara heftî vê mehê ya dadgeha Teksasê ragire. Çînê bersiva rexneya Rojava da û ragihand ku di şerê Rûsya û Ukrayna de dê bê layen bimîne û çekî nafiroşe her yek ji wan herdu aliyan. Eva ragihandina Qin Kang wezîrê derve yê Çînê bû di konferansekî rojnamevanî de digel Annalena Baerbock ya wezîra derve ya Elmanya ku seredana Çînê dike. وەزیری دەرەوەی چین، چین گانگ، ڕۆژی هەینی میوانداری هاوتای ئەڵمانی ئانالینا بێربۆکی کرد، ناوبراو گوتی، وڵاتەکەی دەیەوێت کار بۆ ئاشتی لە نێوان ڕووسیا و ئۆکراین بکات. هاوکات چین گانگ زۆرێکی سەرسوڕهێنا کە گوتی بێژینگ چەک بۆ هیچ یەک لەو دوو وڵاتە دابین ناکات. کارێکی باشە کە چین ئاماژەی بە وابەستەیی خۆی بۆ چارەسەرێک کردووە. بەڵام دەبێت ڕاشکاوانە بڵێم کە ئایا بۆچی هەڵوێستی چین هەتاکو ئیستا بانگەوازێکی لە ڕووسیای داگیرکار بۆ ڕاگرتنی جەنگەکە نەکردووە؟ سەردانەکەی بێربۆک بۆ بەیژین لە دوای سەردانەکەی کۆتایی هەفتەی ڕابردووی ئیمانوێل ماکرۆنی سەرۆکی فەرەنسا دێت. ئاماژەکەی ماکرۆن کاردانەوەی لێکەوتەوە بەهۆی ئەوەی گوتبووی نابێت ئەوروپا لە نێوەندی ململانێی نێوان ئەمریکا و چیندا لەسەر تایوان گیر بخوات. لەو کاتەوەی چین مەشق و ڕاهێنانی گەورەی لەشکری کردووە بۆ دابڕاندنی تایوان، ئاستی گرژیەکان بگرە زیاتر بوون. لە بەرامبەردا تایوان مەشقی کارەساتی جەنگ دەکات بۆ ڕاهێنان لەسەر وەڵامدانەوەی هێرشێکی چینی. هێزە جوداخوازەکانی سەربەخۆیی تایوان لەو دوورگەیەدا بە پاڵپشتی و کاریگەری هێندێک لە هێزەکانی دەرەکی، سەرقاڵی چالاکییەکانی جوداخوازیی سەربەخۆی تایوانن. ئەمە ڕیشەی هۆکاری ڕەوشە گرژەکەیە لەمڕۆ لە گەرووی تایواندا. ئەگەر هەر لایەنێک هیواخواز بێت بۆ ئارامی لە گەرووی تایوان و هەروەها بۆ ئاشتی و سەقامگیری لە هەرێمەکەدا، دەبێت هەڵوێستێکی ڕوون بگرێتەبەر دژ بە سەربەخۆیی تایوان و دەستوەردانی دەرەکی. وەزیری دەرەوەی ئەڵمانیا گوتی، هەڵکشانی ئاستی لەشکری لە گەرووی گرنگی تایواندا دەبێتە سیناریۆیەکی کارەساتهێنەر بۆ بازرگانی جیهانی و بۆ ئەڵمانیا کە پشت بە هەناردە کردن دەبەستێت. من پەرۆشی ئەوەم کە بزانم ئەگەر ئەمە بەڵێنێکی بڕواپێکراو بێت یان ئاخۆ چین پابەندی وتەکانی خۆی دەبێ یا نا. هەروەها دەمەوێ بزانم کە ئەگەر ئەمە بازرگانییەک بووبێ یان دانوستانێکی سەختی نێوان ماکرۆن و پەکین بووبێت. پسپۆڕێک بە دەنگی ئەمریکای گوت، هەرچەندە کاتی ئاماژەکەی ماکرۆن باش نەبوو، بەڵام ڕەنگە پەیامێکی ڕوونی بۆ سیاسەتداڕێژەران لە واشنتن و بروکسل هەبێت بەهۆی ئەوەی ئەوروپا لە ئێستادا نیگەرانە بەهۆی ئەوەی داگیرکردنی ئۆکرانیا لەلایەن ڕووسیاوە زۆر نزیک و دەگوزەرێت. ئەگەر لە مەسەلەکە زیاتر قوڵ بیتەوە، ئەوە ئاماژەیەکیشە بۆ ئەمریکا و هاوپەیمنەکانی ناتۆ کە دەڵێت گوێ بگرن، ڕەنگە ئەمە ڕووبدات و ئەمە لەبەردەم دەرگای ئێمەدایە، واتە ئەم قەیرانە لەگەڵ چین لەسەر تایوان، بەڵام دەمانەوێت دڵنیا بین لەوەی کە وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا سەرنجی خۆی بە تەواوی نەگۆڕێت هەتا ڕادەیەک سەرچاوەکان لە ئەوروپا نەکشێنێتەوە یان لانەبات لەم شەڕە و کە ئێمە لەگەڵ ڕووسیادا ڕووبەڕووی دەبینەوە. چین ڕایگەیاند، هەفتەی داهاتوو لی شانگفو وەزیری بەرگری وڵات ڕەوانەی ڕووسیا دەکات بۆ سەردانێکی چوار ڕۆژە، ئەوەش لە سەر بانگهێشتی سێرگێ شایگو هاوتای ڕووسیەکەی. بۆ سندی سەین، سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. Bi dirêjahiya şerê navxwe li Sûriya diyardaya hiştina zarokên sava li ber dergehên mizgefta, dêr û nexweşxaneyan pir zêde bûye. Li gorî amaran sala 2022 ê li seranserî Sûriye pêtirî 100 zarokên bi vî awayî hatine dîtin. Zana Omer Peyamnêrê Dengê Amerîka li Qamişlo ev raport şandiye. Diyardeya hiştina zarokên nûzayî li ber mizgeft, dêr û nexweşxaneyan yek ji pirsgirêka civakî ye ku bi berdewamiya şerê navxweyî li Sûriyê zêde bûye. Tevî aramiya berbiçav li Bakur û Rojhilatê Sûriyê ew ji vê diyardeyê ne pêpar e. Li gorî çalakvanên di warê parastina mafê zarokan, sedema zêdebûna vê rewşê fişarên psîkolojîk, xêzanî û rewşa zewaca nerewa. Ev jinên ku nexweşiyên nefsî jiyan dikin ku îro ro tên îstixlalkirin, dixûtatên nefsî meselen dibe sedemekî esasî ku îro ro ev mijaraya derkeve holê. A dinê jî mesela em karin bêjin mijarê aborî jî dihêle ku dixûtatê nefsî çêbibe ji xwe diezime dibe diezime dibe nexweşiyên nefsî jî. Li herêmên Rêveberiya Xweser Desteya Jin bi vê mijarê mijûl dibe. Li gorî amarên Desteya Jin li herêma Cezîrê ji destpêka sala 2023 û şûn de çar zarokên bi vê rewşê ji aliyê asayişê ve hatine radestkirin ji bo Desteya Jinê. Ev zarokana piştê dîtin teslîmî hêzê ewlekarî dibe. Hêzê ewlekarî ji bi îcraatê xwe yê qanûnî distîne, raporê xwe çê dikin, bi şeklekî fermî radestî Desteya Jin dikin. Ji xwe Desteya Jin jî mekteba wê parastina zaroka heye, erşîfê vê zarokê digire, malûmatê bê zarokê hemû çi tiştê ku bi zarokê re hatiye hemû dierşifîne. Desteya Jin ne tenê bi karê xwedîderketina li van zarokan mijûl dibe. Piştî ku rewşa zarokên ku dê û bavê wan nenas in lêkolîn dike, Zarokan li gorî şert û mercên yasayî didin malbatekê ku xwedî lê derkeve. Bi taybetî didin jin û mêrên bê zarok. Li gorî Rêxistina Sûriyên ji bo Dadweriyê û Rastiyê, STJ, di navbera destpêka sala 2021 an û dawiya kanûna 2022 an de 100 rewşên hiştina zarokên nûzayî li seranserî Sûriyê hebûn. Li herêmên Rêveberiya Xweser 19 rewş, li herêmên opozîsyonê 24, li herêmên rejîma Sûriyeyê 21 rewş hebûn. Li aliyekî din, di nava kampa Holê de ev diyarde pir zêde ye, lê amarên ragihandî derbarê wê de tune ne. Zana Omer Dengê Emerîka, Qamişlo. Ji bo pêdaçûnê bi ser vê mijarê, mijara zarokên ku dê û bavên wan nenaskirî ne û gelek caran li deriyên mizgeft û kenîseyan yan jî li deriyên nexweşxana hatine dîtine avêtin û hatine dîtin û rizgarkirin. Kurd Connection mêvan Dariya Xanim Huweyda Mihemed cêgira Desteya Jinê ya Rêveberiya Xweser niha li Qamişlo bi me re ye. Huweyda Xanim gelekî spas ji bo demê we. Em dizanin yanî ev mesela ku zarok bên avêtin li cihekî ber mizgefteyan yan kenîseyan diyardeke gelkî kevn e. Bi dîrokê jî her hebûye. Lê taybetmendiya wê û niha li Sûriye de diqewime û çawa wê nadibînin? Silav û rêz ji bo wa. Ji xwe mijarê ku herî girîng ku destaya jin dişopênê yek ji van mijarê hene ke ji xwe mijarê zaroka ye, parastina zaroka ye. Yanî bêhtirî xwe jî kê yanî çi şoreşa ku tê bajara de Yanî çi şoreşa ku tê çêkirin di ber re jî kê gelek ezmatê wê nakê di gelek ezmat derdikevin. Hem jî kê di yanî wedhê îqtîsadî de di xîlafatê zewcî de ku çê dibin jî kê hinekî ev yanî zarokê hanakê yê ku li çola têne dîtin têne destê desteya jin jî kê li gor wênakê jî kê maleke parastinê hatiye çêkirin. Taban esbab gelek in wextê ku em lê bigerin gelek esbab hene ema netîca wênakê maleke parastinê hatiye çêkirin ji bo parastina va zarokê hene. Baş e, tu dibêjî sed sedemê wê sebebê wê gelek in ya ya ji herî bi tirk û ew zarok bên avêtin. Çi ne tu bêjî? Ya ji bilî ku babetê te gotî ku cudahiya cudahî di nêvbera jin û mêran de. Yanî wek yanî xîlafatê zewcî got çê dibin, zewaca xeyrî şer'î got tê çêkirin, meselê îqtîsadî yê ku hat têne çêkirin, hem jî ke ezmatê di şoreşê de ku hatina ev nake heme kom dibin esbab in ji bona ku ev zarokê hanakê li çora têne danîn. Baş e li wê navenda ku niha me di raportê de jî dîtî Huweyde xanim, çend jimare, çend zarokên bi vî awayî hene û çendê li cem we dimînin, li wir dimînin? Mala parastina zaroka ji xwe heta emrê 18 sala li cem me dimînin, em wana kê ser wa disekinin. Umûrê wa yê jiyanî heme têne şopandin. Zarokê ku emrê wana kê digihê dibistanê, rêvebiriya xwe ser ji xwe tevlî medreseyê dibiçine dibistana. Wekî dî jî kê bernamecekî munezemî sabit di hundirê merkezê de heye. Mamoste têne cem wana kê. Hem mamostê resim ê mûsîqa, mamostê ê neşatatê dîjîkê têne bawa wa dişopênin ser wanakê tê sekinandin. Hweyde xanim me dixwest bizanin jimara wan çend e û ûn hewla didin ku ûn dê û bavê wan nas bikin yan na her lê vediga yan li cem we bimînin û hewl nadin ku wana vegerin cem malbatê wan? Yanî rastî jî kê yanî hijmar bi xwe ne miheded e. Yanî kêm û zêde çêdibin. Ema bavê wa û diyê wana kê yanî hemê nenaskirî ne. Exlebê wana kê jî kê zarokê nû bê dê û bê bav li ba me ne ê ku me îstîlam kirine. Belê. Baş e, di raportê de me dît ku peyamnêrê me dibêje jî gelek carî wan zaroka didin dê û bavên ku zarokên wan tune ne. Piştî wêna ûn pêdaçûnê dikin çi bi wan de ûn rewşa wan dişopînin çi bi wan tê çi bi wan nayê yan na. Ekîd yanî zarokê tebenî ku em didina malbata ji xwe ev zarokê ku em li çola wan e dibînin. Bêtirî xwe ê ku em didina tebenî didina malbata şert û mercê destaya jin hene heta ku teslîmî wan nake dike. Yek ji va şert û mercê hanakê. Yek jê nû ev malbata hanakê werê qebûlkirin ya din jî kê meselê di eqm de hebê ino bi carekê re zaroka jin zaroka nayênê ya din jî kê hinekî karibin pêwîstiyê vê zaroka hanakê pêk bênin. Ji xwe piştî ku îstîlam û teslîm çêdibê, ewraq têne çêkirin, zarok teslîmî wanakê dibê. Komîteke şopandinê jî kê heya vê zaroka hanakê dişopênê hem di riya tensîqê û tewasulê de jî kê hem di riya ziyaret kirina wê na jî kê dişopênin ka ev zaroka hanakê jiyana wê nakê çawa tê derbas kirin. Baş e wê de xanimê dixwest ez bipirsim ew zaro tu dibêjî heta emrê 18 jî li cem we dimînin yanî rewşa wan a derûnî çawa ye ew xwe nazik yanî bi vî rengî nazikin yan li cem wan kêmasiyek heye yan hewl didin wê kêmasî Wisa bikin ku ev kêmasî li cem wan nemîne ku dê bavê wan nên naskirin bo nimûne. Em hewl didin ku ti kêmasî yanî nekeviyê de jiyana wan a kê tenzîm kiriye tê meşandin ema dê û bav jî kê yanî heme exlebê wan a kê rastî jî kê nenaskirî ne. Belê. Baş e rêxistî ên ne hikûmetî ên cîhanî alîkariya we dikin yan tenê rêveberiya xweser Ew kar xistiye stoyê xwe. Hem alîkarî ji Rêveberiya Xweser jî tê heye û hinek yanî munezemat jî tê alîkarî dikin. Belê. Huweyde Mihemed Cêgira Desteya Jinê a Rêveberiya Xweser ji Qamişlo re xwe bi min re bû em gelkî spasiya te dikin. Bernama Heftreng bernama kunerî ya beşê kurdî li Dengê Amerîkayê. Ez Luqman Ehmed her du heftî carekê we dibim gerekê nav bexçê çand û hunera rengîn. Bi me re bin. Ji hilbijartinên Tirkiyê re mehek kêmtir maye. Encama vê hilbijartinê gelkê bala Kurdan dikişîne. Gelo hikûmeta bê a Tirkiya wê bikaribe pirsgirêka Kurdan di meclisê yan di parleman de çareser bike yan na? Kurd çawa opozisyonê temaşe dikin? Peyamêrê Dengê Amerîka Eyûp Demîr li Enkerê em rapor şandiye. Kürt sorunu dahil bütün sorunların çözüm adresi Türkiye Büyük Millet Meclisi'dir. Endamê Serokkomariyê yê Hevpeymaniya Netewe Kemal Kiliçdaroglu di serdana HDP'ê de ragihandibû ku piştî desthilatbûna wan ew ê pirsgirêka Kurd di meclîsê de çareser bikin. Lê di vî warî de Serokkomarê Tirkiyê Recep Tayyîp Erdogan jî angaşt dike ku ewan pirsgirêka Kurd çareser kiriye û êdî ev pirsgirêk nemaye. Berî hilbijartinê ev du nêrîn jî di nav rewşenbîr û siyasetmedarên Kurd de têne nîqaşkirin. Ew amaje dikin ku gotinên Kiliçdaroglu her çiqas erênî were xuyakirin jî lê di warê çareserkirinê de hê tiştekî dîtbar xuya nake. Siyasetmedar Sirri Sakik gotinên Kiliçdaroglu erênî dibîne, lê bi guman li van qisan temaşe dike. Kiliçdaroglu jî em partiyê Tirka ev tevî nas dikin. Yanî hinek tişta dibêjin ama piştî wî wan bi cî naynin. Yanî tespîta wî em li parlamentoyê van tiştê hanê bînin ziman, çareserî bi wî şeklî çêbivê divên. Yanî ew tespît rast e. Rewşenbîr û siyasetmedar amaje dikin ku di bingeha tevahiya pirsgirêkên Tirkiyê de kêşa Kurd cî digire. Ji bo çareserkirina vî jî demokratîkbûna Tirkiyê girîng dibînin. Parlamenterê HDP'ê Îmam Taşçier yek ji van bawermendan e. Ew dibêje Serokkomarê Tirkiyê berî her tiştî pêwîst e demokrat be. Em dixwazin ê ku ve Serokkomarê Tirkiyê yanî demokrat be, yanî kêmek e kêmasî demokrateke wî hebe. Li pirsgirêka Kurd wisa bi hawakî menf baş binêre. Hiqûqnas jî ji bo çareserkirina pirsgirêka Kurd destûra bingehîn nîşan didin. Ew amaje dikin ku Heke di destûra bingehîn de gorankarî neyê çêkirin, pêkan nîne ku ev mesele jî were çareserkirin. Parêzvan Mesût Ozer jî di vî warî de dibêje, heke Tirkiye dixwaze serkeftî bibe, lazim e di warê hiqûqê de gorankarî were çêkirin. Ev mesela pirsgirêkên Kurdan, xwestekê Kurdan newin cihcîkirin bi anayasal yasal eger ku newin qeydkirin min ne bawer e ev problem ev daxwaz wê dewam bikin wê partî jî xebata xwe dewam bike. Ji hilbijartina Tirkiyê re mehekê kêmtir wext ma. Piştî çardehê Gulanê gelo wê rêveberiyeka nû were ser kar an na? Encam çawa dibe bila bibe, lê daxwazên Kurdan ew e ku ev pirsgirêk demildest were çareserkirin. Eyûp Demîr, Dengê Amerîka, Enqere. Şaredarê berê ê Sûra Amedê Abdullah Demîrbaş ku demeke ji Tirkiya derketî piştî ku ji zîndana Tirkiyê jî derketî li roja pêncşema borî 12 Nîsanê li Vatîkanê bi mezna oldarê Katolîkan Pap Francis re hevdîtine kiribû. Wî daxwaz ji Pap kiriye heta hewlan bide ji bo çareseriya aştiyane ya pirsgirêka Kurdan li Tirkiyê. Niha birêz Demîrbaş rastewxe Ji Swîdê bi me re ye. Kekê Demîrbaş gelkê spas ji bo demê we. Min dixwest ev bizanim ew civîna we bi Papê Vatîkanê re çawa bi rê ve çû? Ez silav û rêzê xwe hemû gelê Kurd û Kurdistan dikim bi taybet. Tabî ev hevdîtina me gelekî baş bû. Cara çaremîn e me bi Papa re hevdîtin kir lê îcarê girîngiya xwe bêtir baş bûn. Çimkî pêvajoyekî nû dest pê dike li Rojhilata Navîn û li Kurdistanê jî. Me jî xwest ji bo vî pêvajoyê Papa Birêz Francis ji bo Kurda jî piştgirî û alîkarî bike. Me di vî hevdîtinê de donzdeh mehê de li Vatîkan me pê re hevdîtin kir. Yekemîn mijarê de me got kî ji bo çareserkirina pirsgirêka Kurd em duaya we û alîkariya we dixwazin. Wî çi got? Wî bersivek da? Wî çi qet sozek da? Got, Ez ê bi taybet, bi hezkirin, bi dil û can ez ê dua bikim û piştgirî bikim. Yek. Duemîn, me pirtûkekî da kê. Hûn zanin Şêx Ehmedê Xanê pirtûkekî bi navê Mem û Zîn nivîsandiye. Ji bo dîroka kurdî, ji bo nasname û zimanê kurdî pirtûkekî pir girîng e. Me vî pirtûkê diyarî wî kir. Me jêr mesela wî got, mesela Mem û Zîn jî got. Got ev pirtûk bi kurdî ye, min got herê bi kurdî ye, gelek baş e. Got pirtûkê nêrî bi taybet jî kêfa wî hat. Duyemîn jî xalîçekî me da kê. Ew xalîçek ji Rojhelat hatibûn û wêneyê jinekî kurd hebûn. Mana wî jî Li hemberî fundamentalîstê Îranê rejîma wî û ev di di ewka Jîna Emîn de dest pê kir Jin Jiyan Azad me xwest evî peyamê jî bidin kî ji bo azadbûna Rojhilata Navîn, ji bo azadbûna mafê Kurda têkoşîna jin gelekî baş e. Û sêyemîn jî me namekî da kê. Di navê de naveroka wî de yekemîn me xebatên şaredariya Sûrê de xebatê pirzimanî, pirçandî û pirolî me da nîşandan û nasandin. Me Meclîsa Çila ava kiribû, me behsa wî kir û me got kî di Rojhilata Navîn de û Kurdistanê de hemû ol, hemû netew bi cudatiyê xwe bi hev re bijîn. Ev ya prosesa Çareseriyê me gotiye. Başa wî bi giştî dîtina wî çi ye li hember Tirkiya û rewşa ku li Tirkiya dibe? Dîtina wî gelek pozîtîv û erênî bû. Kêfa wî zehf hat û gelekî kêfxweşî nîşan da got ez bi dil û can ji bo çareserkirinê û ji bo vî tiştî ez ê Kekê Demîrbaş, Kekê Demîrbaş, min dixwest ez bizanim dîtina wî çawa bû li ser Tirkiya bi giştî ne bi tenê li ser doza Kurda yan ji bo ku civîna we pê re. Bi taybet jî niha li Tirkiya hilbijartinek çêdibe û cihê wekû dibêjin cîhanê tev çav çav li Tirkiya ye. Bi taybet ez vî bêjim, pêşvekirina me, qebûlkirina me jî ji xwe aslında bersîva vî tiştî ye. Yanê ew zane em kî ne, em çi kes in, ji bo çi xebatê dikin, ew pêşwazîkirina wî û ew bi me re axaftina wî, ew gotinê wî, ew nêrînê wî gelekî ji bo me erênî bû. Yanê şeş kesa tenî bi wan re hevdîtin kir, yek jî em bûn. Bi taybet em karin vî tiştî bêjin, di wî hevdîtinê de tiştê ke me ji der û dorê wî jî girt, Gotin peyama we gihîştiye cihê wî. Belê. Baş e kekê Demîrbaş. Me çapemeniya Tirk jî ji ber vî tiştî li hemberê me anha em bêjin kî tiştê neyînî, tiştê nebaşî dikin gelekî aciz bûne. Çunkî. Hûn zanin Papa hem serokkomarekî ye û hem jî lîderê oldar olekî ye. Belê, bilindtirîn oldarê Katolîka ye. Kekê Abdullah Demirbaş, min dixwest ez bizanim yanî li Tirkiya hûn dizanin niha hilbijartinek çêdibe û ew hilbijartin jî wekî me gotî jî çavê cîhanê hemû li ser e. We dixwest ji bilî Pap Karbidestên diyên Vatîkanê jê re bêjin, ji wan re bêjin ka ew hilbijartin çawa tên kirin û kanî yanî welat Tirkiya bi giştî wê çawa paşeroja wê çawa be. Bi taybet me behsa mijarê hilbijartinê nekir ema pêvajoya çareserkirinê û ji bo aşîtiyê me alîkarî jê xwest. Bi taybet jî ev ya tabî li Tirkiyê Pêvajoya hilbijartinê girêdayî ye. Çunkî ev hilbijartin ya sîstema fundamentalîst ya jî sîstema demokrasîkirinê, avakirinê ye. Ji ber wî jî ew tekoşîna jinên Kurd me wî peyamê da û me behsa wî kir. Baş e we wekû kes wekû kes kekê Abdullah tu bi xwe jî zîndankirî bû li Tirkiyê. Rast e. Yanî we ew bi bilî we ku bi hezaran kesên dî jî di zîndanê de ne bitir yanî bi sedan siyasetmedarên Kurd niha jî di zîndanê de ne. Bi wî re na bi şêwirmendê wî re me axaftin kir. Ev mijarê girtiyên siyasetmedarê Kurd û ê din bi em bêjin şêwirmendê wî re me axaftin kir. Bi taybet ew daha girîng e. Belê. Şaredarê berê ê Sûra Amedê Birêz Abdullah Demîrbaş bi me re bû behsê civîna xwe bi meznaoldarê Katolîkan li Vatîkanê kir berî çend rojan. Gelkî spas. Silav û rêz, ez hêvîdar im ev bibe sebebê yekîtiya Kurd û Kurdistan û Kongra Netewî ê Kurdistanê. Spas kekê Abdullah. Silav û rêz. چاوی واشنگتن بەرنامەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرم و گوڕترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەی ئەمریکاوە. لەگەڵمان بن. هەناردەکردنی نەوت لە هەرێمی کوردستانی عێراقەوە بۆ بەندەری جیهانی تورکیا تا ئێستا ڕاگیراوە، دوابەدوای نزیکەی سێ هەفتە بەهۆی بڕیاردانی دۆسێیەکی ناوبژیوانی دادگاوە کە دەبێت ئەنکەرە قەرەبووی بەغدا بکاتەوە لەبەرئەوەی بە بێ مۆڵەتی عێراق هەرێمی کوردستان نەوتی هەناردەی کردووە. لە بڕیاری ناوبژیوانی 23 ی مانگی سێی ئەمساڵدا لەلایەن ژووری بازرگانی نێودەوڵەتییەوە بڕیار دا تورکیا بە بڕی یەک ملیار و 500 ملیۆن دۆلار قەرەبووی بەغا بکاتەوە و بەهۆی هەناردەکردنی بێ مۆڵەتی نەوتی خامی حکومەتی هەرێمی کوردستان لە نێوان ساڵانی 2015 تا 2018 دا. لە بەرامبەر تورکیا کڕینی 450 هەزار بڕمیل نەوت لە ڕۆژێکدا ڕاگرتووە. بەپێی سەرچاوەکان تورکیا دەیەوێت دانوستان لەسەر پارەدانەکە بکاتن و دۆسێی ناوبژیوانی دووەم سەبارەت بە هەناردەکردنی بێ مۆڵەت لە ساڵی 2018 وە چارەسەر بکاتن پێش ئەوەی دەست دەست بە وەرگرتنی نەوتەکە بکاتن. سەرچاوەیەکی ئاگادار ڕۆژی هەینی بە ڕۆیتەرسی ڕاگەیاند کە تا ئێستا هیچ ڕێنمایەکیان وەرنەگرتووە بۆ دەستپێکردنەوەی فرۆشتنی نەوت لە بۆڕییەکان بەرەو بەندەری تورکیا. دوو سەرچاوەی دیکە بە ئاژانسی ڕۆیتەرسیان ڕاگەیاندووە کە تا ئێستا بەغدا داوای لە تورکیا نەکردووە کە بۆڕییەکە بکاتەوە. و نیشتەجێبوون و کڕینی یەکەی نیشتەجێبوون لەلایەن عەرەبەوە نیگەرانی لای هاوڵاتیانی هەرێمی کوردستانی عێراق دروستکردووە و بەشێک لە چاودێران بە ئەنفالی سپی ناوی دەبەن و دەڵێن ئەمە دەبێتە هۆی گۆڕینی دیموگرافیای هەرێمی کوردستان هەرچەندە لە ڕووی ئابوورییەوە هۆکارێک بووە بۆ بوژانەوەی ژێرخانی ئابووری هەرێم. پەیامنێری دەنگی ئەمەریکا سنوور کەریم لە سلێمانی ئەم ڕاپۆرتەی ناردووە. هەرچەندە ڕێژەی دانیشتووانی عەرەب لە هەرێمی کوردستان دوورە لەوەی بگاتە ئاستی ڕێژەی دانیشتووانی کورد، بەڵام کەم نین ئەو کەسانەی پێیان وایە هەرێم لەبەردەم مەترسی گۆڕانی دیمۆگرافیادایە. دەڵێن دەسەڵاتی کوردی ئەم مەترسییەی پشتگوێ خستووە، لە کاتێکدا هێشتا کێشەی ناوچە ناکۆکیلەسەرەکانی نێوان هەرێم و ناوەند لەبەر ئەم هۆکارە بەبێ چارەسەر ماوەتەوە. لە دوورمەودایە ئەم عەرەبانە ناڕۆنەوە، ئێمە ئەزموونمان هەیە لەم مەسەلەیە، ئەزموونمان هەیە، عەرەب کە هاتۆتە خانەقین نەڕۆیشتۆتەوە، لە دوور کە ئەمێنێتەوە مناڵەکانی ناڕۆنەوە، زهنیەتی عەرەب لە زاکیرەی عەرەبا لە هزری عەرەبیە عێراق هی هەموو عەرەبە. ئەنجوومەنی یەکێک لە گەڕەکەکانی سلێمانیش باس لە نیشتەجێبوونی هاوڵاتیانی عەرەب دەکات لە سنووری گەڕەکەکەی، بەپێی قسەی ئەو ئەنجوومەنە بێت بە دوو شێوە هاوڵاتیان نیشتەجێ دەبن، بەشێکیان دەبنە کرێنشین، بەڵام بەشەکەی تریان کە ڕێژەیەکی بەرچاوە لە ڕێگەی کڕینی خانوو و شوقەوە نیشتەجێ دەبن. لە ماوەی تەقریبەن 20 ڕۆژدا نزیکی 56 مامەڵەی بە کرێگرتن و کڕین و فرۆشتن هاتۆتە لای من. لەم ماوەیە و لەم لە کۆی ئەم ئامارە تەقریبەن نیوە بە نیوەیە زیاتر لە 28 ی لەوانەیە هاوڵاتی عەرەبن مامەڵە دێ بۆ لام یانی هاوڵاتیەکی کوردە و یا کوڕ و کچێکی کورد دەچنە پرۆسەی ژیانی هاوسەرگیریەوە خاوەن موڵکەکان لێرە عەرەبە یان لە عەرەبێک بەکرێیان گرتووە. هاوڵاتیانی عەرەب بەشێکی زۆریان لە ڕێی کڕینی باڵەخانەکانەوە دێنە هەرێمی کوردستان و بەپێی ئامارەکان لە کۆی 250 هەزار یەکەی نیشتەجێبوون، نزیکەی 60 هەزار یەکەیان خاوەندارییەکەی دەگەڕێتەوە بۆ هاوڵاتیانی عەرەب. سیاسەتی ئێستای هەرێمی کوردستان و حکومەتەکەی و بە دیاریکراوی بەرپرسەکانی ئەوەیە بەڵێ بێمە سەرمایە ڕاکێشین بۆ ئێرە. گەڕەک هەیە لە ناو سلێمانیا لە سا 35 ی دانیشتوانی ئەو گەڕەکانە خەریکە نیشتەجێبوونەکانی بۆ بە دانیشتوانی شارەکانی تری عێراق. ئێستا چاومان ئێمە لەوەیە هاوڵاتیەکی عەرەب بێ یەکەی نیشتەجێبوونمان لێ بکڕێ. بۆیە ئەو پڕۆژانەی کە ئێستا ئێمە جەدوای بۆ ئەکەین و پێشکەشی ئەکەین و مۆڵەتی بۆ وەرەگرین هەمووی نیەتمان ئەوەیە لە سەتا سەتی بفرۆشین بەوان. هاوڵاتیان ڕای جیاوازیان لەو بارەیەوە هەیە و بەشێکیان پێیان وایە بۆ بوژاندنەوەی ئابووری هەرێم بوونی ئەم هاوڵاتیانە زۆر گرنگە و بەشێکی تریشیان پێیان وایە هەبوونیان ڕێگرە لەبەردەم ئازادی هاونیشتیمانیانی کوردە. هاتنی عەرەبەکان هەر برای خۆمانن ئیسفادەیان هەیە بۆ ئیداری بۆ مەسەلەی مەسروفات. سەیرەکەی ئەچین ئەو سەیرانگایانە خۆمان جێمان نابێتەوە لەبەر ئەوان یانی بەڕاستی قەڵەباڵخیان کردووە یان سەیرەکەی بەعزێ ئوسلوباتی ڕەقس و سەما و بەعزێ شتەکەن لەگەڵ تەقالیدی ئێمە و عایلە و ئێمە و خێزانی ئێمە ناگونجێت. دکتۆرێکی زانکۆی سلێمانیش ئاماژە بەوە دەکات، هەرچەندە بەپێی دەستوور هاوڵاتیانی عەرەب دەتوانن لە هەرێم نیشتەجێ بن، بەڵام بە مەرجێک نەبێتە مەترسی لەبەردەم گۆڕانی دیمۆگرافیا. بەپێی مادەی 23 ی دەستووری عێراق تێیدا هاتووە کە هاوڵاتی عێراق ئازادە لە هەرکوێ نیشتەجێ بێ، بەڵام لە بڕگەی دووەما قیودی خستۆتە سەر، ئەڵێ بە مەرجێ نابێ ئەمە بێتە مایەی گۆڕینی دیمۆگرافیای دانیشتوان. چارەسەر ئەوەیە کە هەر هاوڵاتیەکی عەرەب لە هەرێمی کوردستاندا ئەگەر پاساوێکی زۆر جدی بۆ مانەوە نییە دەبێ بگەڕێتەوە بۆ زێدی خۆی بۆی ئەم مەترسیە دیمۆگرافیە نەمێنێ و لە هەمان کاتدا ئەبێ ڕێوشوێنیشی ڕێوشوێنی ڕۆشتنەوەشیان بۆ ساز بکرێ واتە بە ئاشتیانە بنێردێنەوە بۆ بۆ باشووری عێراق. لە دوای پرۆسەی ئازادی عێراقەوە، بەشێکی زۆر لە هاوڵاتیانی عەرەب بەهۆی شەڕی تائیفی و مەزهەبی و ناسەقامگیری سیاسییەوە ڕوویان لە هەرێمی کوردستان کردووە، بەشێکی زۆریشیان هاووڵاتیانی سوننە بوون و ئێستاش ئەم کۆچە بەردەوامە. سنوور کەریم، دەنگی ئەمەریکا، سلێمانی. بۆ بەدواچوون و زانینی ڕاستییەکان لەسەر بابەتی ئەوەی کە زۆر عەرەب لە ناوەند و و باشووری عێراق دێن لە هەرێمی کوردستان نیشتەجێ دەبن، میوان کورد کۆنێکشن میوانداری برێز سیروان محەمەد سەرۆکی دەستەی ئاماری هەرێمی کوردستان دەکات. کاکە سیروان ئەم کاتەت باش دەنگ بۆ من دەگەڕێتەوە هیوادارم چارەسەر بکرێ. حەزم دەکرد پێش هەموو شتێک ئامارەکان بزانین لە جەنابت چەند خەڵکی ئەوانەی کە لە بڵێن عەرەبی عێراق هاتوونەتە هەرێم. هاتوونەتە هەرێم. بەڵێ ئەم کاتەتان باش هیوادارم گوێتان لە دەنگم هەبێ ئیستا. پێش ئەوەی بچینە سەر ئەو ئامارانەی کە باست کرد، دانیشتوانی هەرێمی کوردستان بەبێ ئاوارە و پەنابەر ئەگەر حیساب بکەین بۆ ساڵی 2022 نزیکەی 6 ملیۆن و 330 هەزار کەس دانیشتووی ڕەسەنی هەرێمی کوردستانن ئەوانەی پەیوەندیان بە ئاوارە و پەنابەر نییە. ئەوەی جێگەی باسە لێرە کە بڵێین لە دوای ساڵی 2014 وە و تاوەکو ئیستا لە کۆی ملیۆنێک و 170,000 ئاوارە کە ماوەتەوە لە هەموو عێراق، هەموو پارێزگاکانی عێراق، نزیکەی 695,000 ئاوارەی عێراق هێشتا نیشتەجێی هەرێمی کوردستانن و پارێزگای هەولێر زۆرترین. ژمارەی بەرکەوتووە وەکو ئاوارە و دواتریش پارێزگای دهۆک و ئینجا پارێزگای سلێمانی. بە هەمان شێوە پەنابەریش خۆی یاوەتەوە لە نزیکەی 264 هەزار. ئەمە ژمارەی ئاوارە و پەنابەر و خەڵقی هەرێمی کوردستانن کە نیشتەجێی پارێزگاکانی هەرێمی کوردستان، تەبیعی پارێزگای هەڵەبجەش لە ناو پارێزگای سلێمانی هەژمار کراوە، چونکە تاوەکو ئیستا لە سیستەمی حوکمڕانی عێراق پارێزگای هەڵەبجە جیا نەکراوە. بەڵێ کاک کاک سیروان داوای لێبوردن ئەکەم ئێمە تەنها باسی ئەو عەرەبانە دەکەین کە دێن لە هەرێمی کوردستان دەژین نەک باسی ئاوارەکان ناکەین کە لە وەختی شەڕ و ئەوانەدا هاتون و لە کەمپەکانە ژیاون ئەو عەرەبانەی کە دێن و خانوو دەکڕن مڵک دەکڕن باسی ئەوانە دەکەین کە هەندێک لە خەڵکی هەرێم مەترسیان هەیە لەسەر لەسەر ئەم بابەتەی زیادبوونی ئەو ژمارەیە بۆیە من باسی ئامارەکانی ئەوانەم کرد ئەگەر لاتان هەبێ. نەوەڵا ئەم ژمارەی ئەوانەی کە یەن بە حوکمی ئیش، بە حوکمی خوێندن، بە حوکمی گواستنەوەی ماڵی خۆیان بۆ پارێزگاکانی هەرێمی کوردستان ئەم ژمارەیە دیار نابێت تاوەکو سەرژمێری نەکرێ. هەموومان ئەزانین تاوەکو ئیستا لە عێراق سەرژمێری نەکراوە و لەوە ناچێ وا زووش سەرژمێری بکرێ، بەڵام خۆی ڕێژەکە هەر بە ئەگەر سەیری کەی چونکە ئاوارە هەمووی لە کامپ ناژی نزیکەی 15 لە سەدی ئاوارەکان یان کەمتر لە کامپە ژین ماباقی هەموویان بڵاو بوونەتەوە و لە گەڕەکەکانی شارەکانی کوردستان و شارۆچکەکان و دێیەکان ئەژین واتە ئەو کاتەی کە سەرژمێری ئەکرێ ئینجا ئەزانرێ ژمارەی ئاوارە چەندە، ئەوانەی کە بە سروشتی کارەکەیان بە خۆیانەوە هاتوون چەندە، بەڵام ئەتوانم بڵێم ڕێژەی هەردووکیان بە خەمڵێنراوی سەیری کەین بە پشت بەستن بەو داتایانەی کە لەلامانە نزیکەی 25 لە سەدی دانیشتوانی هەرێمی کوردستان ئیستا لە ناوچەکانی تری عێراقەوە هاتوون. بەڵێ کاک سیروان خەڵک خەڵکانێک هەن باسی گۆڕینی دیموگرافی دەکەن. گۆڕینی دیموگرافیش لە هەموو لایەکەوە دیارە کە بە مەبەستە، لایەنێک لە پشتە، لە هەموو دنیا ڕووی ئەدا. بەڵام ئەوەی ئێستا کە لە هەرێمی کوردستان ئەبێ، ئایا ئەگەر گۆڕینی دیموگرافی دیموگرافی بێ پلان کراوە، چ لایەنێک لە پشتەوە، یانیش هەر تەنها وەڵا هاووڵاتی عێراقە لە شارێک دەچتە شارێکی دیکە و بە تایبەتیش ئێستا دێنە هەرێمی کوردستان لەبەر ئەوەی کە وەزعی هەرێم تا لە ڕووی ئاسایشەوە باشترە ئەمە یەک، دوای خەڵکانێکی دەوڵەمەند دێنە شوێنی خۆش بۆ خۆیان دادەنیشن. خۆی ئەگەر ئێمە چونکە عێراق هێشتا کێشەی سیاسی و دەستووری و سنوورەکانی تیایە ئەوە ئەگەر لەم لەم ڕوانگەیەوە سەیری کەی ڕاستە ڕەنگە ئەمە ببێتە هۆی گۆڕینی دیموگرافی و ئەمە واقعێکە کە هەیە ئیستا بە حوکمی ئەوەی هەرێمی کوردستان هێشتا بەشێکە لە دەوڵەتی عێراق. ئەگەر بهاتایە و هەرێمی کوردستان تەبیعی دەوڵەت بوایە یان شێوازی دەوڵەتی هەبوایە ئەو کاتە. بەڵام مەبەستم ئەوەیە پلان پلان بۆی نییە یانی ئەمە شتێکە بە پلان یانی لایەنێک نییە کە پلانێکی بۆ دابنێ و خەڵکانێک بنێرتەوە دەرێ بۆ ئەوەی خانوو بکڕێ مڵک بکڕێ بۆ ئەوەی ئەو ئەو گۆڕانە دیموگرافیە ڕوو بداتن مەبەستم ئەوەیە. پێی وایە خۆی بە پێی یاسا ناکرێ تۆ هاوڵاتیانی عێراق سنووردار کە ئیستا چۆن عەرەب یان هەر قەومیەتێکی کە بۆی هەیە لە هەرێمی کوردستان لە شارەکانی موڵک بکڕێ کوردیش بۆی هەیە لە شارەکانی تر موڵک بکڕێ ئەمە ئێمە ناتوانین یانی هەر لە ڕووی یاسایی و دستووریەوە کار لەسەرەوە بکەین بەڵام ئێمە ڕێگای تر هەیە کە سوود لە هاتنی ئەو هەموو خەڵقە بکەین بۆ هەرێمی کوردستان و ئەتوانین هەروەها ئێمە لە ڕێگای یاساییەوە کار بکەین کە ئەوە نەبێتە هۆی لە ئایندەدا مەترسی دروست کا لە ڕووی دیموگرافییەوە لەسەر هەرێمی کوردستان بۆ نموونە ئیستا ئەوانە یەن بۆ ئێرە فۆرمی خۆراک کەن هەر لەسەر پارێزگاکانی خۆیانە هێشتا ناگۆڕن ناگوازرێتەوە بۆ پارێزگاکانی هەرێمی کوردستان نەک تەنها ئاوارە یانی ئەوانەی تریش کە یەنەوە بۆ ئێرە ڕێگای گواستنەوەی فۆرمی خۆراکیان کە تاوەکو ئیستا پشت دەبەسترێ بۆ خۆ هەڵبژاردن لە هەڵبژاردنەکانی عێراق ئەوە کاری پێ ناکرێ واتە یانی ئەو مەترسیە ئەبێ ئاگامان لێ بێ ئەگەر هاتوو ئەو کارە ڕووییا. تۆ باسی مەترسیەکان دەکەی خەڵکیش لە جادەش هەر ئەو باسەیان هەیە و خەڵکی با زۆریش بە یانی چۆن گەورە دەکەن بابەتەکە ئەگەر ترسێکی وا هەبێ بۆ حکومەتی هەرێم لەگەڵ حکومەتی ناوەندا هەندێ ڕێگا و نادۆزتەوە یان هەندێ ڕێکەوتن ناکا بۆ ئەوەی ئەم بابەتە کۆنترۆل بکرێ. ئاخر وەکو باسم کرد یانی تۆ ڕێکەوتن لەسەر چی ئەکەی؟ ڕێکەوتن لەسەر ئەوە کەی یانی ڕێگری لەو خەڵقە بکەی ڕێک ڕێکەوتن لەسەر چی ئەکەی تۆ لەسەر هاتنی خەڵق بە شێوەیەکی سروشتی بۆ هەرێمی کوردستان وەکو باسم کرد بەشێکی زۆری ئەوانەی کە بە شێوازی سروشتی یەن بۆ هەرێمی کوردستان ڕەنگە سوودیان هەبێ بۆ هەرێمی کوردستان لە ئابووریەوە من باسی کۆمەڵایەتیەکە ناکەم بەڵێ تاوەکو باشە ئیستا من نەم یانی مەبەستم ئەوەیە ئەگەر هاتوو یەکێ لەو ڕێگانە ئەوە نا ئەگەر هاتوو باری ی عێراق لە ڕووی ئەمنیەوە باش بوو ئەو خەڵکانە بگەڕێنەوە ئەمە یەکێک لە ڕێگاکانە بۆ نموونە هەرێم حکومەتی هەرێم دەتوانێت لەگەڵ بەغا ئەم ڕێکەوتنە بکاتن ئەم ئەم شتە باس کاتن. شتە باس کاتن. ئا ئەوە ئەگەر کەسێک هات بە شێوازێکی ناسروشتی وەکو ئاوارەکان بڵێین ئەوانە ئەوە ڕێکەوتنی لەسەر ئەکرێ هەرچەندە تا ئێستا سیاسەتی حکومەتی هەرێمی کوردستان ئەوەنەی من ئاگام لێ بێ کەس بە زۆری ناگەڕێنرێتەوە بۆ شوێنەکانی خۆیان ئەوە باسی ئاوارە ئەکەین ئینجا خەڵکی تر ئەوە هەر ناکرێ بە ڕێی من لە ڕووی یانی هەر یاساییشەوە ناکرێ واتە ئێمە ئەبێ چاوەڕێی ئەحداسەکان بکەین لە عێراق بزانین هەموو حەدەسێک چۆن ڕووەدا ئەو کاتە کاری لەسەر کەین چونکە هیچ ڕێگایەکی تر نییە بە بە قەناعەتی من هەرچەندە من ئەوە اختصاصی من نییە بەڵام ئەوە من وای بینم. بەڵێ بەرێز بەڵێ بەرێز سیروان محەمەد سەرۆکی دەستەی ئاماری هەرێمی کوردستان لەگەڵمان بوو زۆر زۆر سوپاس دەکەین کاکە سیروان. Çend karbidestên mezinên Amerîkî yên ku berê niha beşdarî şerê Iraqê kirîn di panêlekê de behsê rewşa Iraqê piştî 20 salên dagîrkirinê dikin. Wan baweriyên xwe li ser sedemên ku bûne egera rewşa nearam li Iraqê ji bo amadebûyên wê panêlê gotin peyamnêrê dengê me yan hevkarê me Yehya Berzincî li panêlê amade bû ev raport nardiye. 20 ساڵ بەسەر ڕووخانی ڕژێمی سەدام حسێندا تێئەپەڕێت، لە واشنتن شەن و کەوی ئەو بابەتە گەرمە کە هەر خۆیان ناویان لێنا داگیرکاری عێراق. لەم ناوەندی لێکۆڵینەوە چەند ڕۆژێکە شەڕی ئەمریکا-عێراق بابەتی سەرەکییە و هەندێ لە لێپرسراوانی ئەوسای ئەو شەڕە دوای 20 ساڵ پەنجە دەخەنە سەر کەموکورتییەکان. جەنڕاڵ جاک کین، جێگری سەرۆکی پێشووی ئەرکانی سوپای ئەمریکا، هیچ زانیارییەکی پێشوەختی لەسەر شەڕی ئەمریکا و عێراق نەبووە. To prepare for war in Iraq and to take down the Saddam Hussein regime. سەبارەت بە پلانی هێرش بۆ عێراق لەگەڵ ئێمە ڕاوێژ نەکرا. پرسیار سەبارەت بە دید و بۆچوونی ئێمە نەکرا. لەگەڵ ئەندامانی هەرە باڵای لەشکر وەک وەزیری بەرگری و ئەوانی تر ڕاوێژ کرا، بەڵام نەک دەگەڵ خودی لەشکر. پاشان ئێراق بوو بە ئامانج و بەرنامەی سەرەکی ئێمە و بە تایبەتی لە باری زانیاری نەهێنییەوە. گرنگی ئەفغانستان کەوتە پلەی دووهەمەوە. ئەم بەرپرسەی پێشووی دەزگای سی ئای ئەی کە لە عێراقدا ڕۆڵێکی کاریگەری هەبووە، دوای 20 ساڵ بە نەوەی ئێستای ئەمریکا دەڵێت، بەر لە داگیرکاری هەر وڵاتێک، گرنگە زانیاری زۆرت لەسەر ئەو وڵاتە هەبێت. You should really understand a country in a very granular. لەو باوەڕەدام دەبوو بەر لە داگیرکردنی بە شێوەیەکی زۆر باش زانیاریمان لەسەر ئەو وڵاتە هەبوایە. دووەم ئەوە بوو ئاستی چاوەڕوانی خەڵکی عێراق لە ئێمە زۆر ناواقعی بوو، بەڵام چاوەڕوانیان هەبوو. ئالنگیرەکە لەوەدا بوو کە ئێمە هەوڵمان دەدا سیاسەتێکی زیرەکانە پەیڕەو بکەین. بەڵام سیاسەتێکی ناڕوون و ناواقیعانە دەرچوو. یەکێک لە بیرمەندەکان دەڵێت دیموکراسی دەرمانێکە دەبێت بە ژەمی کەم کەم لە خۆرهەڵاتی ناوەڕاست بدرێت نەک هەمووی پێکەوە. بە هەڵە لێم تێمەگەن من بڕوای تەواوم بە دیموکراسی هەیە و بازاڕی ئازاد و کاپیتەلیزم. پرسیارەکە لەوەدایە چۆن وڵاتێک دەگریتە دەست کە هیچ لەو بنەمایانەی تێدا نەبێت؟ ڕەنگە ئەم دانپیانانەی بەرپرسە کاراکانی گۆڕەپانی شەڕ و کەموکورتیەکان گرنگ بێت، بەڵام باس لەوەش دەکرا ئەمریکا بە جارێک کەوتە نێو ئەو هەموو کێشە و گیروگرفتە کەڵەکەبووانەی دەیان ساڵی نێوخۆی عێراق کە بەرهەمی ڕژێمەکەی سەدام حسێن بوو، وەک ئەم ڕاوێژکارەی پێشووی سوپای ئەمریکا لە عێراق باس لە کەرکووک ئەکات. And so when I got there, there were all these land disputes going on. کاتێک من چووم بۆ ئەوێ هەموو زەوێکان داگیرکراو بوو، خەڵک دەگەڕانەوە، ماڵەکانیان کەسی تری تیا بوو، ئەوانەی تیا نیشتەجێ بوون دوو نەوە بوو لەو شوێنە بوون کە خاوەنەکەی کەسێکی دیکە بوو، من داوای لێبوردنم لێ دەکردن، لێبوردنەکەیان قبوڵ دەکرد، بەڵام دەشیانویست بزانن چیان بۆ دەکەین. عێراقیکان وا چاوەڕوان بوون کە لە ماوەی شەش مانگدا ئەمەریکا عێراق بکات بە دوبەی. خەڵک پێشوازی لێکردین و چاوەڕوان بوون کە ئێمە بەڵێنەکانمان جێبەجێ بکەین. نەوەی نوێ لەم کۆڕبەندە ئامادەییکی بەرچاویان هەبوو. تێکەڵبوونیان لە نێو باس و خواسەکان ڕوون بوو. دوای 20 ساڵ دانپێدانانی بەرپرسان بە هەڵەکانی ئەو جەنگە، بەڵام پرسیارەکە لەوەدایە کێ وەڵامی ئەو خێزانانە دەداتەوە کە خوێنیان لەو شەڕەدا ڕژاوە؟ یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، واشنتن. Ji Washington berew Michigan û mizgefta herî kevna vê wîlayetê 85 saliya xwe pîroz dike. Mizgefta Civaka Musulmanan a Amerîkî ku li bajarê Dearbornê Michiganê ye, ji nifşê musulmanên ciwan re çalakiyên olî û şahiyan jî pêk tîne. دەنگی بانگت گوێ لێ دەبێت، دەنگێکی باو لە وڵاتانی زۆرینەی موسڵمان، بەڵام لە ئەمریکا ئەوەندە دەنگێکی باو نییە. لە ساڵانی هەشتاکانی سەدەی ڕابردووە مزگەوتی کۆمەڵگەی موسڵمانانی ئەمریکی لە شاری دێربۆرن لە ولایەتی میشیگن بە ئاشکرا لە ڕێی بانگ و گوتارەوە بانگەوازیان بۆ نوێژکردن دەکرد کە یەکەم مزگەوتە لە ئەمریکا ڕێگەی پێدراوە، بەڵام سەرەتای مێژووی مزگەوتەکە دەگەڕێتەوە بۆ زۆر لەوەوبەر. زۆرێک لەو موسڵمانانەی لە هایلاند پارک دەژیان لە کۆمپانیای فۆرد مۆتۆر کاریان دەکرد، بۆیە ڕوویان دە دێربۆرن کرد و پێویستیان بە شوێنێک بوو بۆ خواپەرستی و نوێژکردن، بۆیە نهۆمی خوارەوەی ئەم مزگەوتەیان لە ساڵی 1938 دروست کرد. مزگەوتەکە سەرەتا هەر هەیکەلێک بوو، دوای چوار نۆژەنکردنەوە بۆتە بینایەکی فرە ئاست کە زیاتر لە 2000 نوێژخوان لەخۆدەگرێت، ژووری جیاوازی هەیە بۆ چالاکیە کۆمەڵایەتیە جیاوازەکان، زوربەی ئەو خەڵکە بە ڕەچەڵەک عەرەبن، ئەمەش ڕەنگدانەوەی دیموگرافیای ناوچەی دێربۆرنە، بەڵام هەندێکی تر کۆچبەری ئەفریکایی و ئاسیایین. دەتوانیت نەوەی جیاوازیش بدۆزیتەوە، زۆربەیان لە بنەچەوە کۆچبەر بوون لەم وڵاتەدا. لێرە کەسانێک دەبینیت کە تازە گەیشتوون، هەروەها خەڵکانێک کە هەر لێرە ژیاون. بۆ موسوڵمانانی ناوچەی دێربۆرن کە زوربەیان پێشینەی کۆچبەرییان هەیە، مزگەوتەکە تەنها شوێنێک نییە بۆ نوێژ و خواپەرستی. کۆمەڵگەی دەوروبەری مزگەوتەکە هەمیشە وا دەڕواننە مزگەوتەکە کە چەقی ژیانیانە و ڕۆژانە ژیانی خۆیان بە مزگەوتەکەوە دەبەستنەوە، یان بۆ خۆیان یان خێزانەکانیان بۆ منداڵەکانیان، و کاتێک پێویستیان بە یارمەتی دەبێت دێنە مزگەوتەکە. بە درێژایی ساڵ چالاکیە کۆمەڵایەتیەکان بەڕێوە دەچن، بەڵام لە مانگی ڕەمەزاندا ئەو مانگە پیرۆزەی کە بە ڕۆژوو بوون و سەرقاڵ بوون بە خوێندنی ئاینیەوە بەسەر دەبەن زۆر قەرەباڵغ دەبێت، بە تایبەتی بۆ گەنجانی موسڵمان. منداڵێکی زۆرمان هەیە کە بەدڵ قورئان لەبەر دەکەن، ژمارەیەکی کەمیان لە مانگی ڕەمەزاندا قورئان لەبەر دەکەن، پێشبڕکێی قورئانیش ئەنجام دەدەن. ئێستا مزگەوتی دێربۆرن بەنیازە هۆڵێکی وەرزشی زیاد بکات کە دەتوانرێت وەک ژوورێکی هەمەکارەش بەکاربهێنرێت بۆ بۆنە کۆمەڵایەتیەکان. ئەوە بۆ ئەوەیە هەوڵبدەین نەوەی گەنجەکانمان لەخۆ بگرین، چونکە پەیامی ئێمە هەر ئەوە نییە تەنها بێت و نوێژ بکات، بەڵکو دەمانەوێت نوێژ بکەن و هەروەها دەمانەوێت یاری بکەن. لە کاتێکدا بە پلەی یەکەم ناوەندێکە بۆ خواپەرستی و چالاکی کۆمەڵایەتی بۆ موسڵمانان، مزگەوتی دێربۆرن کراوەیە بۆ هەر کەسێک کە بیەوێت بێت و لەبارەی ئیسلامەوە شارەزا بێت. مزگەوتەکە لە گەشەکردندایە لەگەڵ شاری دێربۆرن کە حەوتەم شاری میشیگەنە کە زۆرترین دانیشتوانی تیادایە. لە مانگی یانزەی ساڵی 2021 دا یەکەم سەرۆکی شارەوانی موسڵمانیان بە ناوی عەبدوڵا حەمودیان هەڵبژارد. ئاسۆ جەبار بۆ ڕاپۆرتی ڕیڤان دۆیاستۆنۆ، دەنگی ئەمریکا. شینەوار û paşmayên dîrokî yên Iraqê ji şerên xwînî, wêrankirina bi mebest û talankirinê jî rizgar bûne. Eger ne hemû ji wana jî lê niha gelek ji wana rastî gefên serdemê nû dibin. Ew gef yên bin axbûna wan e ji ber pêlên barîna ax û remla biyabanan. Ev şînewar ku gencîneyên serdemê Babiliyan em niha dibînin, bi xebat û hewl û têkçonên têçonên gelek mezin hatin vedîtin lê niha hêdî hêdî ew winda dibin û dikevina jêr xwelî û remla biyabanan. Iraq yek ji wan welata ye ku rastî guherîna jîngehê dibe. Her careka pêlên xwelî barînê bi dawî werin dê bînî ku hinek ji van şînewar û cihên dîrokiyên Iraqê û cihên kevnar ku gelkê pê navdar in bin dikevine bin wê remlê û bin wê axê. Dîsan divê hewl hebin ji bo careke dî paqijkirina wan û parastina wan. Bi hêviya demên xweş em tên dawiya bernama îro ya Kurd Connection hata careke dî her şad û bextewer bin û Xweda hafîz.